السلام عليڪم دوستو ڊراما سوپ سيريل پنهنجا وري جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيڻ وارو آهي ڇا ٿيندو ڇا چڪر خان جيڪو آهي اڪبر خان وٽان سڪو کي آزاد ڪرائڻ ۾ ڪامياب ٿي ويندو ڇا جيڪو آهي ڇا جابر ۽ قاسم چاڪر خان کي هٿ ايندا يا چاڪر خان انهن کي ختم ڪري ڇڏيندو يا چاڪر خان جيڪو آهي پوليس جي ذريعي جابر وارن کي ٻڌرائيندو ڇا جيڪو آهي سانول خان جيڪو آهي شير علي جي ڀاء کي ٽنگي کڻي اچڻ کان پوء ان کي جيڪو آهي ماري ڇڏيندو ڇا جيڪو آهي رونڊي وارا جيڪو آهي رونڊي وارا ۽ سڪو وارن کي چاڪر خان معاف ڪري ڇڏيندو ڇا جيڪو آهي شير علي پنهنجي ڀاء جي پلاند ۾ جيڪو آهي سانول خان جي ڳوٺ مٿان حملو ڪري ۽ ان اتان جيڪو آهي پنهنجي ڀاء کي آزاد ڪرائڻ ۾ ڪامياب ٿي ويندو ان تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن توهان اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪندا گهنٽي جي بٽڻ کي پريس ڪري آل تي ڪلڪ ڪندا تاڪه هر نوٽيفڪيشن اوهان ڀائرن تائين پهچي سگهي ان سان گڏ اسان جي وڊيو کي لائيڪ ڪندا دوستو اوهان جي لائيڪ ڪرڻ سان ڪو اوهان جو بيلنس نه ٿو ڪري پر اسان جي ڪافي حوصلا افزائي ٿئي ٿي دوستو هلون ٿا ڊرامي جي طرف دوستو ڊراما سوپ سيريل پنهنجا وري جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ تمام گهڻو مزو ٿيڻ وارو آهي دوستو اوهان کي ٻڌائيندا هلون ته ايندڙ نئين ايپيسوڊ ۾ جيڪو آهي چاڪر خان تمام گهڻو ڪاوڙيل هوندو چاڪر خان چوندو ته مان هر حال ۾ ڇا به ٿي پئي ڪهڙي به مشڪل ۾ مان ان کي ڪڏهن به معاف ڪونه ڪندس. جابر کي ۽ جابر کي هاڻي مارڻو آهي. جابر جو مستقبل موت ئي آهي. جابر کي جيڪڏهن پاڻ هٿ نه به ڪري سگهيو ته جابر کي جيڪو آهي پوليس جي ذريعي به جيڪو آهي ان کي گرفتار ڪرائي به انهن کي مارائي ڇڏيندو پر جابر به وڏو ڪميڻو شخص آهي. جابر آخر تائين به جيڪو آهي وڏيون ڪوششون ڪندو ۽ ڀڄندو ڪوشش جدوجهد ڪندو ته مان چاڪر خان کي هٿ نه اچان پر چاڪر خان به ان کي هٿ ڪرڻ کان پوء ئي ڇڏيندو ۽ ٻئي طرف دوستو توهان کي ٻڌايون ته جيڪو آهي سانول وارن کي جڏهن اها خبر پوندي ته سڪو جي پيء کي جيڪو آهي هتان ڀڄائڻ ۾ شير علي وارن جا هٿ آهن ته اهي شير علي جي ڀاء کي ٽنگي کڻي ايندا ۽ پوء شير علي جي ڀاء کان سچ ڳالهرائيندا پر شير علي جو ڀاء ڊڄڻ وارو ناهي شير علي جو ڀاء چوندو ته مان جيڪو آهي توهان کي معاف ڪونه ڪندس توهان کي هرگز به ڪونه ڇڏيندس شير علي به ڄاڻ آيو اسان ٻئي گڏجي ڪري هتان جيڪو آهي هليا وينداسين ۽ توکي جيڪو آهي ڪونه معاف ڪنداسين ۽ ٻئي طرف دوستو توهان کي ٻڌايون ته چاڪر خان کي جڏهن اها خبر پوندي ته شير علي وارا ئي آهن جيڪي سڪو جي گهر وارن کي ڀڄائڻ ۾ ڪامياب هٿ آهن ته پوء جيڪو آهي رونڊي ۽ شير علي تي جابر خان تمام گهڻو چاڪر خان تمام گهڻو ڪاوڙيل هوندو ۽ پوء رونڊي ۽ شير علي جو بچڻ مشڪل ٿي ويندو. ٻئي طرف دوستو توهان کي ٻڌايون ته سڪو کي عالي اڪبر خان ڪڏهن به جيڪو آهي چاڪر خان جي حوالي نه ڪندو هو ڳالهين جي ذريعي جيڪڏهن ڳالهين ۾ ڪوڙو به ٿي وڃي ته پوء به جيڪو آهي سڪو کي اڪبر خان جيڪو آهي ڀڄائڻ ۾ ڪامياب ٿي ويندو.